السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن شاء الله نستمر في تقديم دروس اللغة الفرنسية. في هذه الحصة إن شاء الله سنتحدث عن les pronoms sujet et le pronom tonique et le pronom réflexif. قبل أن نبدأ إن شاء الله ندعوكم إلى الاشتراك في القناة وتفعيل الجرس من أجل أن يصلكم كل جديد. نبدأ على بركة الله. Il y a trois types de pronoms. عندنا ثلاثة ديال الأنواع ديال les pronoms. Le pronom personnel de sujet, le pronom personnel tonique et le pronom personnel réflexif. Commencez par le pronom personnel sujet. Commencez par le pronom personnel sujet. C'est utilisé comme sujet dans la phrase. يعني le pronom personnel sujet كنستعملوهم في الجملة بحال واحد الفاعل. يعني هما اللي كيديروا لنا الدور ديال الفاعل. Donc remarque ne peut pas supprimer le pronom personnel sujet dans la phrase. ما نقدوش نقلعوا le pronom personnel من الجملة. La première personne du sujet singulier c'est je. يعني ديما la première pronom personnel c'est je. La deuxième personne du sujet, le pronom personnel du sujet, c'est tu. La troisième pronom personnel du sujet, on a trois pronoms. On a trois pronoms. Elle et elle et on. بالنسبة ل elle الأولى اللي كتشوفوها هنا هي elle. بالنسبة ل elle الأولى utilisée pour le personne de sexe masculin. يعني كنستعملوها من أجل عندما يكون الشخص ذكر الجنس ذكر للجنس ذكر. Pour le sexe féminin on utilisera elle. يعني كنستعملو اللي راه في الوسط كتبان لكم L E 2 L E. Et par rapport au pronom on, nous dirons on est très souvent utilisé pour la première personne du pluriel au sens de nous. يعني راه ديك on كنستخدموها في ال بحال ال ولكن راه عندها المعنى ديال نو. عندها المعنى ديال نو. باغ اكزومبل نعطي واحد المثال بسيط. ان بيرسون مثلا واحد الشخص ان بيرسون اكومباني دان جروب مشى مع واحد المجموعه. واحد الشخص مشى مع واحد المجموعه بوغادير يستطيع مثلا بوغادير نقول on revient dans une heure. On revient dans une heure. On revient dans une heure يعني غادي نرجعوا واحد الساعه فواحد الساعه غادي نرجعوا. ولكن هنا في لا كونجيغيزو ديالنا لو فيرب ريفونيغ في لا كونجيغيزو عطانا لا كونجيغيزو ديال من ديال ال مشى مع ال. ولكن او سونس المعنى ديالها نو ريفونون دون زين اور يعني غادي نرجعوا سنرجع في ساعه. يعني هنا في المعنى ديالها جانا بنو. Dans ce cas, le verbe reste conjugué à la troisième personne du singulier, mais le sens de ne. يعني في هذه الحالة هذه راك كتشوف كما كتلاحظوا معايا لو فيرب بقى مكونجيغي في لا تروازيام بيرسون دو سانغيلي يعني مكونجيغي بحال ال و ال ولكن راه في المعنى ديال نو. نزيد لا بروميير بيرسون دو بلوريال نو كتستخدم نو نحن يعني انا ومجموعه من الاشخاص معايا. لا دوزيام بيرسون دو بلوريال فو يعني انتم يعني انت زائد اشخاص اخرين. La troisième personne du pluriel, il y a deux. Elle avec S et elle avec S. بالنسبة ل S فينا ne prononce pas ما كنطقوهاش ولكن كتدلنا فقط في الكتابة على الجمع. Elle الأولى avec S utilisée pour le sexe masculin يعني بحال elle الأولى. Elle الثانية utilisée pour le sexe féminin. Maintenant, on passe le pronom personnel tonique. Le pronom personnel tonique désigne une personne. يعني هما كيرجعوا كيوصفوا لنا واحد الشخص. مثلا بغيت توصف راسك تقول موا انا موا لو بروفيسور انا هو الاستاذ. توا لو بروف انت هو الاستاذ. مثلا s'il veut
مثلا أنتم c'est vous qui étudiez le français. أنتم الذين تدرسون الفرنسية. مثلا عندنا moi, toi, lui, elle, nous, vous, eux, elle avec S. يعني هما هذا. عندنا le pronom réflexif. بالنسبة للي pronom réflexif عندنا me, te, ce, ne, veut, so. فين كنلقاوهم؟ هاد لو pronom كنلقاوهم مع لو verbe pronomen. لو فيرب برونومينو كنلقاو مثلا بحال سابيل سابيل. هادو كيرجعوا باش الفيرب باش الفعل كيرجع للذات ديالك انت، بانك انت اللي كتقوم بداك العمل، ولا داكشي اللي غادي يطابق ديال الفعل كينطبق عليك انت على الذات ديالك. كنقولوا سابيل. نعطيو مثال: جو مو بريزونت. جو مو بريزونت انا حاضر. جو مو بريزونت انا حاضر، يعني الحضور هنا كيرجع عليا انا. tu te présentes يعني أنت حاضر. ودولت مثلا nous présentons. الأولى ديك الأولى nous présentons. La première nous c'est un sujet يعني كتجينا هنا في le pronom personnel du sujet هاد nous. Et la deuxième nous كتجينا في le pronom réflexif. Le pronom personnel réflexif يعني nous كترجع ديك، لأن le verbe pronomen شنو هو سو بليس verbe. دونك ديك السو كيفاش كتكونجيكا الى غير. دونك كاين عندنا مع جو كتجي جو مو تي تو il se ne veut elle se. On note bien, on remarque la troisième personne singulier et la troisième personne plurielle c'est la même. عندهم نفس la même. Bonne chance.